أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بۇ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أقوى شبه المعتزلة يقولون: إنكم متفقون على أن القرآن اسم لما نقل إلينا بين دفتي المصاحف تواترا، وهذا يلتزم كونه مكتوبا في المصاحف، مقروءا بالألسن، مسموعا بالآذان، وكل ذلك من سمات الحدوث بالضرورة. مانا مۇتەزىلىلەرنىڭكى شۈبھە، يەنى گۇمانىنىڭكى ئەڭ كۈچلۈكىنىڭ قاتارىدىندۇر. يەنى قۇرئانى كەرىمنى نېمە دېيىشتە؟ مەخلۇق، ئاللانىڭكى، يەنى كالامى ئەزەلىي ئەمەس. بۇ نېمە ئۇ؟ بىر مەخلۇق، قالغان ھادىسىلەرگە ئوخشاش بىر مەخلۇق دېيىشتە ئەڭ كۈچلۈك دەلىل قاۋۇ؟ مانا تۆۋەنكىدىن ئىبارەت دەيدۇ. نېمە دەيدۇ ئۇلار؟ جەزمەن سىلەر، ئەي ئەھلى سۈننە، ئىتتىپاق كېلىشسە سىلەر، شۇنىڭغا جەزمەن قۇرئان ئىسىمدۇر. ئانداق بىر نېمەسىكى بىزگە يۆتكىلىپ كەلگەن. ئۇ قاتى، مانا مۇسھەپلەرنىڭكى ئىككى مۇقاۋىنىڭكى ئوتتۇرىسىدىكى يۆتكىلىپ كەلگەن نەرسىگە نېمىدۇر ئۇ؟ قۇرئان دېگەن ئىسىمدۇر. مانا يۆتكىلىپ كەلگۈچى نېمە ئۇ؟ تاۋاتۇر. يەنى يۆتكىلىپ كەلگۈچى ئاشۇ جامائەت، جامائەت بىلەن توپ، توپ ھەر خىل كىشىلەر بار. مانا نەچچە يۈز مىڭ، نەچچە مىڭ كىشىلەرنىڭكى بىرلىگەن ھەر تەبىقىدە مۇشۇنداق بىر كىشى بار. ئۇنداق بولغاندىكىن قۇرئان دېگەن گەپ شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىدا تارتىپ نەچچە يۈز مىڭ كىشى، نەچچە مىڭ كىشى مانا ئاشۇنداق يۆتكىلىپ كېلىپ كۈنىمىزگە كەلگۈچە كەلگەن مۇشۇ ئىككى، مۇشۇ مۇقاۋىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئاشۇنى سىلەر نېمە دەيسەن ئۇنىڭغا؟ قۇرئان دەيسەن. سىلەر بۇنىڭغا نېمە؟ ئىتتىپاق. بىز نېمە دەيمىز؟ قۇرئان دەيمىز. ئەمدى ئۇنداق دېگەندىكىن دەيدۇ ئەمدى. مۇشۇ قۇرئان دېگەندىكىن نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭكى سۆزى دېگەن گەپ بولىدۇ، قولىمىزدىكى قۇرئان. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپ لازىم تۇتىدۇ شۇ قۇرئاننىڭكى يېزىلىشىنى مۇسھەپلەردە. يەنى قۇرئان نېمە ئىكەن؟ ئىككى دەپتەرنىڭ ئوتتۇرىسى دېگەن گەپ، ئىككى دەپتەر بولۇشى يېزىش كېرەك، يېزىشى كېرەك. مانا تىل بىلەن ئوقۇلۇش، قۇلاق بىلەن ئاڭلىنىشى نېمە قىلىدۇ؟ لازىم تۇتىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ دەپتەر بىلەن مانا قەلەمدە يېزىلغان نەرسە ئىكەن. ھە، ئۇنىڭدىن كېيىن ئاغزىدا ئوقۇيدىكەنمىز، تىلىمىزدا چىقىدىكەن ئەنە. ئۇنىڭدىن كېيىن قۇلىقىمىزدا ئاڭلايدىكەنمىز. بۇنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ قۇرئان دېگەن گەپ، ھەممىڭ بۇنىڭ ئىتتىپاقچى كېلىسىلەر. مانا مۇشۇنىڭكى ھەممىسى مانا ھۇدۇسنىڭكى ئالامىتى ئەمەسمۇ؟ مەسىلەن، ئاۋازىمىز دەيمىز، قۇلاقتا ئاڭلاش دەيمىز، مانا خەتتە يېزىپ، ۋاراقتا دېگەننىڭ ھەممىسى نېمىنىڭ ئالامىتى ئۇ؟ ھۇدۇسنىڭ ئالامىتى. يەنى يېڭىدىن پەيدا بولدى، مەخلۇق دېگەننىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى شۇ بولىدۇ، بىر زۆرۈر. مانا بۇ زۆرۈر. ئاندا ئۇنىڭكى بىزنىڭكى قۇرئاننى بىردىنبىر مەخلۇق، يەنى يېڭىدىن ھادىس بولغان، بۇ ئەزەلىي ئەمەس دېگەنلىرىمىزنىڭكى سەۋەبى مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت دەيدۇ ئەمدى. دېسە، مانا ئىشارەت قىلدى مۇسەننىپ، يەنى ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ بۇنىڭكى گېپىگە جاۋاب بېرىشتە مۇنداق ئىشارەت قىلدى. مۇنداق دېدى دەيدۇ. ئۆزىنىڭ سۆزى بىلەن، وهو مكتوب في مصاحفنا. يەنى ئۇ قۇرئانى كەرىم كى ئۇ ئاللانىڭ كالامى بولغان قۇرئانى كەرىم، سىلى دېگەندەك بىزنىڭكى مۇسھەپلىرىمىزدە نېمە ئۇ؟ يېزىلغان. يەنى ھەر خىل يېزىش، كىتابەت، خەتنى ھەر خىل يېزىش شەكلى بىلەن، ھەر خىل ھەرپلەرنىڭ سۈرىتى بىلەنكى ئۇ قۇرئانغا ئۇقتۇرىدۇ. يەنى خەتنىڭكى ھەر خىل شەكلى بار، ھەر خىل سۈرەتلىرى بار. بۇ نېمىدۇر؟ شۇ يېزىلغان ئاشۇ مۇشۇنداق نېمە قىلغان نەرسە قۇرئان دەپ ئۇقتۇرغان بىزنىڭكى مۇسھەپلىرىمىزدە نېمە ئۇ؟ يېزىقلىق. شۇنىڭدەك ئۇ قۇرئان بىزنىڭ قەلبىمىزدە نېمە قىلغان؟ ئۇ ئەس ساقلانغان. يەنى قەلبىمىز نېمە قىلىمىز؟ ياد ئېلىپ، ھەممە ئادەم دېگۈدەك، يەنى ياد ئالغان ھاپىزلار مۇشۇنداقچۇ شۇ. يەنى نېمە بىلەن، نېمە بىلەن ساقلانغان بىزنىڭ قەلبىمىزدە دېسە، مانا بىر ئەلپاز بىلەنكى مۇخەييەل ئىدى. يەنى خىيال قىلىپ بىلدۈرىدىغان بىر لەۋزى بار ئاغزىمىزدىن. ھە، ئاشۇ قۇرئان شۇ دەپ. مانا شۇ. يەنى ئوقۇلغۇچىدۇر بىزنىڭكى نېمىمىز بىلەن؟ تىللىرىمىز بىلەن. تىلىمىزدە ئوقۇلۇشى مانا ئاڭلانغان ۋە لەپزىي قىلىپ چىقىرىلغان نېمىلەر بىلەن؟ ھەرپلەر بىلەن. يەنى قانداق قىلىدۇ؟ ئاغزىمىزدىن چىقىدۇ. ئاڭلىغان ۋاقتىمىزدا ھەرپچۇ ئاڭلىنىدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن بىزنىڭكى نېمىمىزدە، بىزنىڭكى مۇشۇ نېمىمىزدە، بۇ ھېلىقى تىلىمىزدا ئوقۇلىدۇ دەيدۇ. ئاڭلانغۇچىدۇر بىزنىڭكى ئاغزىمىز بىلەن، قۇلاقلىرىمىز بىلەن ئاشۇ نەرسە بىلەنكى ئاشۇنداق ھەرپنى، كالامنى ئاشۇنداق نېمە قىلىپ قۇلىقىمىز ئاڭلايدۇ. مانا ئاشۇنداق. ھەم ئۇنى ئاڭلانغۇچىدۇر. زادى قۇرئان شۇ، شۇ. لېكىن ئوخشىمايدىغان ھەرپى مۇنداق. غەيرۇ ھالىن فىھا، لېكىن چۈشكۈچى ئەمەستۇر بۇ قۇرئان، ئۇنىڭكى ئىچىگىچە چۈشكۈچى ئەمەستۇر. يەنى ئاڭلانغۇچى، يازغۇچى ئىككى مۇقاۋىلىنىڭ ئوتتۇرىسىدا ھەم ئوقۇلغۇچى دېگەن گەپ، ئاشۇ قۇرئانى كەرىم ئانىڭ ئىچىگە چۈشتى دېگەنلىكچۇ ئەمەس. يەنى ئاشۇنىڭ بىلەن تۇرغۇلۇق ئەمەس ئۇ قۇرئانى كەرىم مۇسھەپلەرگە چۈشمەيدۇ. نېمە ئۇ؟ مۇسھەپلەرگە نېمە قىلمايدۇ؟ ۋاراقلارغا چۈشمەيدۇ، ئىچىگىچە چۈشمەيدۇ. ۋە قەلبلەرگە، تىللارغا ۋە قۇلاقلارغا نېمە قىلمايدۇ؟ چۈشمەيدۇ. بەلكى ئۇ چۈشكەن نەرسە نېمە؟ بىر مەنى قەدىمىي. كى قائىم بولغۇچىدى ئاللانىڭ زاتى بىلەن. يەنى ئاللانىڭ زاتى بىلەن مەنى قەدىم بولغان ئۇ نەرسە شۇ. ئۇ يەردە نېمە نەرسە شۇ. مانا ئۇنى لەپزىي قىلىپ ئاغزىمىز سۆزلىنىدۇ، ئاڭلىنىدۇ. مانا ئۇنىڭغا ئۇقتۇرىدۇ، ئۇقتۇرغان بىر نېمە بىلەن، نەزم بىلەن. ھە، شۇ ئۇقتۇرغان لەپزى بىلەن ئادەم قىلغان قۇلىقىمىز ئاڭلايمىز، كۆزىمىز بىلەن كۆرىمىز، ئاغزىمىز شۇ دەيمىز. ۋە يەنە مۇھاپىزەت قىلىپ ساقلىنىدۇ، يەنى ياد ئېلىنىدۇ قۇرئاننى، مانا نەزم مۇخەييەل. بىر نەزمكى، يەنى تىزىلىش، يەنى قۇرئاننىڭ ئىچىدە باشتىن ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن مۇنداق دېمىسە تىزىلىش بولىدۇ. شۇ تىزىلىشكە مۇخەييەل. ئاش قۇرئانى كەرىمنىڭكى ئاش شۇ دەپ خىيال قىلغان ئاش قۇرئانى كەرىم بىلەن نېمە قىلغۇچىدۇر ئۇ؟ ساقلانغۇچىدۇر. ۋە يېزىلىدۇ دېگەندەك بىر مۇنچە نەقىشلەر بىلەن. نېمە نەقىش يەنى؟ ئۇ سۈرەتلەر بىلەن ئوخشىمايدىغان شەكىلكە قويۇلغۇچىدى ئۇ نېمە؟ ئاش قۇرئاننىڭكى ئۆزىنى ئۇقتۇرىدۇ دەپ، ئاش ئۇقتۇرغان ئاش ھەرپنىڭكى ئۆزىنى نېمە قىلدى ئۇ يەردە؟ شۇ قويۇلغان. يەنى ئاش نەرسە مۇشۇ شۇ دەپ مۇنداق سىجىق بىلەن شۇ قويۇلغان دەيدۇ. قانداقكى دېيىلىدۇ، مەسىلەن، ئوت جەۋھەردۇر، كۆيگۈچىدۇر دەيدۇ. مەسىلەن، ئوت نېمە؟ ئوتنىڭكى ئۆزى بىر جەۋھەر بولۇپ، ئۇ ئىككىنچى بىر نەرسە كۆيدۈرىدۇ دېگەن نېمە ئۇ گەپ؟ مانا بۇ ئاغزىمىزدا دېيىلىدۇ ئەنە. نېمە دەپ؟ جەۋھەرۇن، ئەننارۇ جەۋھەرۇن يۇھرىقۇ دەيمىز. شۇنداقمۇ؟ يۇھرىقۇ دەيمىز. ئاغزىمىزدا دېيىلىدۇ. ۋە قەلەم بىلەن يېزىلدى، يەنى ئەرەبچىدە مۇنداق، مانا ئەرەبچىدە مۇنداق نار دەپ يېزىلىدۇ. ئەمدى بۇنىڭكى بولۇشىدىن ئوتنىڭكى ھەقىقىتى ئاۋازكەن. مەسىلەن، ئوتنىڭ ھەقىقىتى نېمىكەن؟ ئوتنىڭ ھەقىقىتى ئاشۇ نار دەۋاتقان، ئاغزىمدىن چىقىۋاتقان ئاشۇ ئىكەن. ھەم ئۇ ھېلىقى مۇنداق خەتتە يېزىلىۋاتقان ئاشۇ ئىكەن دېگەن گەپ نېمە ئەمەس، ئۇ لازىم ئەمەس. ھېچكىم ئۇنى ئوت كۆيدۈرىدۇ دېسە ئاپىرىپ، ئۇ چاغدا ئوت كۆيدۈرىدۇ دېگەندىن ئاغزىمدىن چىققان ئا گەپ. ئۇنىڭدىن كېيىن ئا ھېلى خەت يېزىلغان ئا نېمە، دەپتەر يېزىلغان ئا خەت ئەمەس ئوتنىڭ ماھىيىتى. ئانىڭ ئىچىدە بىر خىل نەرسە بار. شۇنى ئاشۇ ئېغىزىمىزدا ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلدۇق ئۇنى؟ ئۇنى سۆزلەپ دېدۇق. ئۇنى بىلدۈرىدىغان بىر خىل ھەرپ باركى، ئۇنى ھەرپ قەلەمدە نېمە قىلدۇق؟ ئۇنى يازدۇق. شۇ نەرسە ئاش نەرسىنى بىلدۈرىدۇ دېدۇق. گەپمۇ؟ مانا شۇ، شۇ. مانا شۇ. ئاندىن بولغاندىن كېيىن بىزنىڭكى ئۇ دېگىنىمىزنىڭكى ئۆزى بۇ. بىز شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئۇ نەرسىنىڭ ئۆزى غەيرىي مەخلۇق، ئاللانىڭ زاتىدا بار، مەۋجۇت، ئۇ قەدىمىي دەيمىز. نېمە ئۇ دەيمىز؟ ئەمما سىلى دېگەندەك، مەن توغرا، قۇرئانى كەرىم يېزىلدى، ئوقۇلدى، ياد ئېلىندى. ئۇ نەرسە ھەممىسى ھادىسە. نېمە ئۇ ھادىسە؟ ھادىسە دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى، مانا ئاللانىڭ كالامى بولۇپ، قۇرئاننىڭ ئۆزى مۇشۇ قەدىمىي دېگىنىمىز، ئۇ يەردىكى ئاللانىڭ ۋۇجۇدىدا بار بولغان، گەپ قىلىدىغان ئاشۇنداق بىر نەرسە شۇ، شۇ. ئەمما بۇ ما يەنە قولىمىزغا تۇتۇپ تۇرغان ئۇ نېمە شۇ ئەمەس دەيدۇ. بىز ئۇنىڭ ئۈچۈن دېمەيمىز ئۇنى. بۇنى نېمە دەيدىكەن؟ بۇنىڭكى ئېتىقادىدا قۇرئانى كەرىم مۇشۇ دەيدىكەن. يەنى مۇشۇ ھەرپلەر يېزىلغان مۇشۇ، ئاغزىدىن چىققان نەرسە شۇ، ياد ئېلىۋالغان نەرسىمىز شۇ دەيدىكەن. شۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدىكەن ئۇلار؟ قۇرئان مۇشۇ بولغاندىكىن، بۇ نەرسە ھەممىسى ھادىسە بولغاندىكىن، قۇرئان نېمە؟ ھادىس. نېمە ئەمەس ئۇ؟ غەيرىي مەخلۇق ئەمەس. نېمە دەيدۇ ئۇنى؟ ھادىسىكى، يەنى مەخلۇق دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى جىق تارتىلىشىدۇ ئەمدى. ئاللا تائالا ھىدايەت قىلمىسا، بۇنداق مەسىلىنىڭ ئۆزىگە، يەنە مۇشۇنداق گەپنى ئاڭلاپ تۇرۇپمۇ، يەنە قالاپ تۇرۇۋالغان ئىش بار. جاھىل قىلىپ. ئىناد دەيدۇ ئەرەبچىدە ئەنە. ئاشۇ بىلىپ تۇرۇپ، ئاشۇ كاجلىق قىلىپ تۇرۇۋالىدۇ ئەنە. ياق، ئاشۇ دەپ، مۇشۇنداق دەپ. بۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا بۇ نېمە؟ ئۇ خەتەر. بىز ئەمدى نېمە ھەقىقەت بولسا، ھەقىقەتنىڭ ئۆزى بىردىنبىر ئۆلچەم نېمە؟ قۇرئانى كەرىم، نېمە؟ ھەدىس رەسۇلۇللا. شۇنىڭدەك ئۇنىڭكى ھەقىقەت ئىكەنلىكىنى مەن ئەمەلىيەتكە سېلىشتۇرىمىز. ئەمەلىيەتكە سېلىشتۇرۇشتا ئاغزىمىزدا دېگەن گەپنىڭ ئۆزىچۇ ئۇ يەردە ئۇنى سېلىشتۇرىمىز. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ھەقىقەت بولىدۇ. بىزنىڭكى قۇرئانى كەرىمدىكى ئاللانىڭ سۆزى، بۇ قەدىمىي دېگەننىڭ ئۆزى قۇرئان ۋە ھەدىسكە ئۇيغۇن ھەم ئەمەلىيەتكە مانا مۇشۇنداق ئۇيغۇن. ھېچقانداق بىر ئادەم قوپۇپ، بۇنى ئاپىرىپ قەدىمىي دېمەيدۇ. مەسىلەن، بۇ يېزىلغان مانا نەرسە ئاللانىڭ كالامى، بۇ قەدىمىي دېمەيدۇ بۇنى. بۇنىڭدىن باشقا مانا ئوتلارنىڭ جىق نەرسە بار. مەسىلەن، جىق ئوتنى مىسال كۆرسىتىپتۇ. دېگەننىڭ ئۆزىدىن ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەممىسى شۇ، ئۇ ئاشتاقچۇ بولمايدىغان گەپ بۇ. مەسىلەن، نان يېدىم دەيمىز. ناننى يېدىم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ناننى يېدىم دېگەن گەپنىڭ ئۆزى ئايەت نان يېدىم دېگەن ئاغزى بىلەن دېيىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى خەتتە يازساق نان مۇنداق يېزىپ، يازدىم، يېدىم دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ چاغدا ناننىڭكى ماھىيىتى ئاغزىدىن چىققان ئا بىلەن ما نەرسە دېمەيدۇ. ئۇنىڭكى ئۆزىگە تۇشلۇق يېيىلىدىغان، ياسىغان ئاشتاق ۋۇجۇدىدا ناننىڭكى مۇنداق تونۇرغا سېلىپ قويغان ئانىدا بار. شۇ ناننى مۇنداق ئادەمچۇ يېدىم دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە، ئۇ باشقا دەيدۇ. ئەمدى بۇ مۇئتەزىلىنىڭ ئۆزى شۇنداق بىر ئەقىللىق ئادەملەر. ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەھلى تەۋھىد، ئۆزىمىز نېمە ئۇ؟ كاتتا دېگەن تەۋھىد كىشىلەر بىز، مۇتەۋھىد، مۇۋەھھىد كىشىلەر دەپ ئاتايدۇ ئەمدى. ئاتاپ بىزنىڭ ئەقلىمىز بەك ئىشلەيدۇ دەيدۇ. ئىشلەپ، بىزنىڭ ئەقلىمىز ھەددىدىن زىيادە بەك ئىشلەيدۇ، قالغان ئەقىل ئىشلىمەيدۇ دەپ تۇرۇۋالغان گەپ. مانا بۇنىڭغا كەلگەن ۋاقىتتا ئۆزىدە بۇ كاللىسى ئىشلىمەكلىك بۇ. مۇنداق ئىش. شۇڭا ھىدايەت ئاللانىڭ قولىدا. بۇ گەپنىڭكى تەھقىقى مۇنداق دەيدۇ ئىمام تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ، يەنى قۇرئاننىڭكى كالامىنى، قۇرئاننىڭكى ئاللانىڭكى كالامى ئەزەلىيدۇر دېگەن بۇ گەپنى چۈشەندۈرۈشتە بۇنى تېگى تەكتى تارتىپ مۇنداق چۈشىنىش مۇنداق بولىدۇ دەيدۇ. بۇنى ئوقۇۋالساق بولىدۇ. ئوقۇۋالسا، جەزمەن ھەر قانداق بىر نەرسە ئۈچۈن مانا ئەياندا بار بولۇشى بار. يەنى ئەيان دېگەنكى ماددىي، خارىجىي مۇشۇ رېئال دۇنيادا بىر خىل نېمىسى بار، بارلىقى بار. شۇنىڭدەك زېھنىمىزدىچۇ بىر خىل بارلىق بار. مەن مەسىلەن، ھەر قانداق نەرسە دېسەك، بۇ چۈشىدۇ. شۇنىڭدەك ئىبارەتتە نېمە بار؟ بارلىقى بار ۋە يېزىشتا بارلىقى بار. تۆت خىل مەۋجۇت نەرسە بار. مەسىلەن، بىزنىڭ قولىمىزدىكى دەۋاتقان، ئىشلىتىۋاتقان تېلېفون، كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، لەغمەن، پولۇ دېگەن ھەممە نەرسە مۇشۇنىڭ تۆت نەرسىدىن ئىبارەت. نېمە ئۇ تۆت نەرسە ئىبارەت؟ ئۇ قاۋۇ، مانا ئۇ ئەمەلىيەتتە، مەسىلەن، ئالما دېدۇق. ئالما دېسەك، ئۇنىڭكى خارىجدا، مانا ئەمەلىيەتتە رېئال دۇنيادا بىر خىل بارلىقى بار. ئۇنىڭدىن كېيىن ئالما دېدۇقما؟ ئالما دېگەندىكى كاللىمىزدا ئالمىنىڭ سۈرىتى بار. زېھنىمىزدە شۇ. زېھنىمىزدە مۇنداق بىر سۈرەتتە ئۇ بارلىقى بار. ھە، ئالما دېگەن مۇشۇنداق بولىدۇ دەپ. ئىككىنچىدىن، ئاندىن ئىبارەتتە خەت يازساق، مانا ئالما دەپ مۇنداق، مۇنداق يازىمىز. يازغان بىر مەۋجۇت. ئۇنىڭدىن كېيىن ئۇ نېمە؟ ئىبارەت دېگەن ئاغزىدىن چىققان ئالما دېگەن ۋاقتىدا بۇ چىققان بىر بارلىق. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى يېزىلىشتا خەتنى مۇنداق يازساق، ئالما دەپ يېزساق، ئۇ چاغدا ئۇ بىر نېمە، ئۇ بارلىق بار. يەنى بىر نەرسىنىڭكى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە تۆت تەرەپ بارلىق بولىدۇ. بۇنى ئوقۇۋېلىش كېرەك. بۇنى شۇ ئوقۇشۇۋېلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن، كىتابەت دېگەن نېمە؟ يېزىش، ئۇ يەردە ئىبارەتنى، ئاغزىدىن چىققان ئىبارەت گەپنى ئۇقتۇرىدۇ. بۇ ئىبارەت ئاندا بىر نېمەسىگىكى، ئۇ زېھىن دېدى. يەنى زېھىندا ما ئادەمنىڭ ئۆزى، ئانى، ھېلىقى كىتابەت يېزىپ مانداق قىلسا، ھە، مانداق دېدى، ئالما دېسە، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى زېھنىدە ئالما دېگەن گەپ باركەن دەيدۇ. بۇ ئاپىرىپ، ئۇ ھېلىقى ئالما ھەممىسى ئاشۇ دېگەنلىك ئەمەس. مۇشۇنداقچۇ بىلدۇر دەيدۇ. بۇ ئاندا بىر نېمەسىكى يەنە ئەياندىكى نەرسە ئۇقتۇرىدۇ. يەنى ئالما دېگەن گەپ، ھە، ئالما دېگەن نېمە؟ مانا مۇشۇ ئىكەن دېگەن ئۈچۈن ئۇقتۇرىدۇ. مانا مۇنداق بولىدۇ. شۇنداقمۇ؟ مۇنداق بولغاندىن كېيىن ئەمدى مۇنداق. ئۇ بىر جايدىكى سۈپەتلىنىدۇ قۇرئانى كەرىمنى، ئانداق بىر نېمەسىلەنكى ئۇ قەدىمنىڭكى لاۋازىملىرىنىڭ قاتارىدۇر. لاۋازىم نېمىسى؟ قەدىم بولغان نېمىسى؟ ئەبەدۇل ئەبەد، ئاشۇ نېمە ئۇ؟ زاتتا بولغان بولىدۇ. زاتتا بولغان نەرسە شۇ. شۇنداق قەدىمىي، ئەزەلىي، ئاشۇنداق زاتىي بولغان نەپسىي كالام دەيمىز، يەنى ئاشۇنداق بولغانلىقى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا قۇرئانى كەرىم شۇنداق سۈپەتلىنىدۇ. مانا قانداقكى، مانا بىزنىڭ سۆزىمىزدىكى نېمە دەپ، قۇرئان غەيرىي مەخلۇقتۇر دەيمىز. قۇرئان غەيرىي مەخلۇق دېگەن نېمە دېگەن گەپ؟ قۇرئان غەيرىي مەخلۇق دېگەننىڭ ئۆزىدىن ھەرگىز قولىمىزدىكى ماۋۇ ئاغزىمىزدا چىقىۋاتقان ھەم شۇنىڭدەك يېزىۋاتقان ئۇ نەرسىچۇ ئەمەس. بۇ يەردە قۇرئان غەيرىي مەخلۇقتۇر دېگەن زادى ئۇ نېمە ئۇ؟ ئۇ مەخلۇق. ئۇ يەردە غەيرىي مەخلۇق دېگەننى ئاشۇ ئاللانىڭ ۋۇجۇدىدا بولغان گەپ قىلىشتىن ئىبارەت بولغان، گەپ قىلالايدىغان بىر خىل نېمە بار، سۈپەت بار، زات بىلەن مۇتتەسىپ. بىز شۇنىچۇ دېمەكچى. ئۇ جۈملىنى قىلمىدى، ئۇ يارىتىلمىدى، ئۇ نېمە ئۇ؟ ئۇ قەدىمىي ئەزەلىي ئۇ. ئۇ يېڭىدىن پەيدا بولمىدى دەيمىز، دەيمىز. بۇنى شۇ دەيمىز. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى مەقسەت، ئۇ قۇرئانى كەرىمدىكى خارىجدىكى بولغان بارلىقچۇ، ئۇنىڭكى ھەقىقىي، مانا، خارىجدا بولغان مەۋجۇتلۇقى نېمە ئۇ؟ بۇ يەردە ھەقىقەت دەيدۇ. مەقسىتىمىز شۇ. ئەمدى ئۇ بىر جايدىكى سۈپەتلىنىدۇ، ئۇ قۇرئانى كەرىم ئانداق بىر نەرسە ئۇ، مەخلۇقاتنىڭكى لاۋازىملىرى. مەخلۇقات لاۋازىمى نېمە؟ ئاشۇنداق يېڭىدىن پەيدا بولدى، يېزىلدى، ئاۋاز ئاڭلىدى ۋە ھاكازا. ۋە مۇھدەساتنىڭكى سۈپەتلىرى نېمە قىلىندى؟ ئاشۇنداق سۈپەتلەندى. ئۇچان سۈپەت نېمە دەيمىز يەنە؟ ئاشۇ سۈپەتكە قۇرئان دەيمىز يەنە. ئۇچان ئىرادە قىلىنىدۇ، شۇ قۇرئان دېگەن گەپ بىلەن نېمىنى؟ سىز ئاڭلىغان ھېلىقى قەلەم، دەپتەردە ھېلىقى ۋاراق يېزىلغان تىزىقلىق لەپزى ۋە قۇلىقىڭىزغا ئاڭلانغان گەپنىچۇ ئىرادە قىلىنىدۇ. قۇرئان دېگىنىمىز بۇ. مەخلۇق دېگىنىمىز بۇ. قانداقكى بىزنىڭكى سۆزىمىز مۇنداق بىر مىسال بار. قەرەتۇ نىسپەل قۇرئان دەيمىز. مىسال، قۇرئاننىڭكى يېرىمىنى ئوقۇدۇم دەيمىز. نېمە دەيمىز؟ قۇرئاننىڭكى يېرىمىنى ئوقۇدۇم دېسەك، ئۇ چاغدا قۇرئاننىڭكى يېرىمى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ مەخلۇق بولغاندىن كېيىن ئۇ مانا ئاشۇ قانچە؟ 30 پارە. 30 پارە دېگەن مۇشۇ ئەلھەمدە ۋەنناس بولغان، مۇنداق نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئىككى مۇقاۋا بولغان بولىدۇ. ئىككى مۇقاۋىنىڭكى يېرىم، دەل ئوتتۇرىنى قىلساق، ئىككى پارچە دېگەن گەپ. قۇرئاننى ئوقۇدۇم دېگەن گەپنىڭ ئۆزى، ھېلىقى قەدىمىي ئەزەلىي بولغان ئەمەس، مۇشۇ قۇرئاننىڭ نېمە بولغان، مەخلۇق ھادىسە بولغان، قۇرئان يېزىلغان، ئاڭلانغان نەرسىنىڭ يېرىمىنى ئوقۇدۇم دېگەنچە گەپ بولىدۇ. قۇرئان ئاشۇ يەرگە ئىشلىتىمىز يەنى. بىز مۇنى شۇ دېمەكچى. ياكى مۇخەييەل ئىدى، ئۇ نېمە ئۇ؟ ئۇ ھېلىقى شۇ ئىرادە قىلىدۇ. مانا ئاشۇ ئاڭلانغان، تىزىلغان لەپزى بىلەن، قۇرئان بىلەن ئاشۇنداق ئىرادە قىلىنىدۇ. ياكى ئىختىيار نېمە؟ خىيال قىلىنغان. يەنى ئادەمنىڭ كاللىسىچۇ بار بولغان قانداقكى بىزنىڭ سۆزىمىزدە نېمىدى؟ ھەپىزتۇل قۇرئان. قۇرئاننى ياد ئالدىم، ياد ئالدىم دېگەن نېمە دېگەن گەپ؟ بىزنىڭكى ما خىيالىي دۇنيانىمىز ئۆزىدە، ئا نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئوقۇپ، بىزنىڭ ئۆزى كاللامدىچۇ بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ، ئۇ يەردە ياد ئالدىم دېگەن، قۇرئاننى ياد ئالدىم دېگەن گەپ، ئۇ كالام ئەزلى نېمە ئەمەس. يەنى ئاشۇ خارىجدا بولغان ئاشۇنداق بىر نېمە بار، ئاشۇنداق بىر نەرسە، بۇنى مەن كاللامغا ئورۇنلاشتۇرۇپ، ئۇنى مىختەك قېقىپ ئاشۇنداق قىلدىم دېگەن گەپ. ياكى ئۇنىڭدىن يەنە ئىرادە قىلىدۇ بىر شەكىلدىكى، ئۇ نېمە نەقىشلەنگەن ئىدى، قانداقكى نەقىشلەنگەن ئىرادە، قۇرئان دېسە. قۇرئان نېمە دېسە، قۇرئان دېسە، ھە، نەقىشلەنگەن، ۋاراقتا يېزىلگەن نەرسە شۇكەن دېيىلىدۇ. قانداقكى بىزنىڭ سۆزىمىزدىكى يەھرۇمۇ ئەلەل مۇھدىسى مەسسۇل قۇرئان. مىسال، نېمە دەيمىز؟ مانا تەرەتسىز ئادەمنىڭ مانا قۇرئانى كەرىمنى تۇتۇشى ھارام قىلىندى دەيمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ كالامى ئەزەلىي، بۇ نەپسىي بولغان ئۇ كالام ئەمەس. ئۇ نېمە؟ ئۇ مۇشۇ قولىڭىزدىكى ھېلىقى دەپتەردە يېزىلغان، مانا ئاشۇ تىزىپ يېزىلغان ئاشۇ نەرسىنى شۇنىچۇ دېمەكچى. مانا قۇرئاننىڭكى دەپ ئايەتتە ئىرادە قىلغان تەرىپى ئاۋۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئاننىڭكى قالغان گەپنىڭ ئۆزىگە ئوخشاش، ئۇنىڭكى تۆت دانە تەرىپى بولغاندىكىن، قۇرئاننى ئىشلىتىشنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە بار مانا، ئۆرپ-ئادەتتە مۇشۇنداق تۆت تەرىپى بار. بۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ بۇنى ئۇقۇشىمىز كېرەك. بىرسى ئاغزىمىزدىن چىقىدىغان تەرەپ، يەنە بىرسى نېمە؟ ئاغزىمىزدىن چىقىدىغان تەرەپ، كۆزىمىز كۆرىدىغان تەرەپ، ياد ئالىدىغان تەرەپ. ئۇ، بۇ، مانا مۇشۇ، شۇ. ئەمدى ئۇ ۋاقىتتاكى بولىدۇ، ئەھكامى شەرئىينىڭكى دەلىلى، ئۇ دەلىل لەپزىي بولىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بولغان، شەرئىيگە مەنسۇپ بولغان ئەھكاملار بار. يەنى دىنغا خاس بولغان، يەنى دىن دەپ ئاتالغان ئاشۇنداق نېمىلەر بار، قىلىقلار بار. ئۇ قىلىقنى دەيمىز ئۇنى ئەھكام دەيمىز. شۇنى قارا، يا بولىدۇ، بولمايدۇ دەپ، ئاشۇنداق، مانا ئاشۇنداق نەرسىنىڭ ئۆزى دەلىل نېمە؟ مەسىلەن، ناماز ئوقۇدۇق، روزا تۇتتۇق، ھەج قىلدۇق، يالغان گەپ قىلمىدۇق، ھارامكەن دېدۇق، زىنانىڭ ھارام، مانا خەقنىڭ ھەققىنى ۋەدىنى قىلماسلىق، تۇتماسلىقنى ھارام دېدۇق. بۇنىڭكى بىردىنبىر دەلىل، شەرئىيگە مەنسۇپ بولغان بۇنىڭ دەلىلى نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم بولغاندىن كېيىن بۇنىڭكى دەلىلى ئۆزى لەپز. نېمە ئۇ؟ ئۇنى دەلىل كەلتۈرۈپ ئاپىرىپ مەنىۋى نەرسە ئەمەس. ئاغزىمدىن چىققان بىر لەپز بولمىدى. ئەمەس، ئۇ نېمە ئەمەس ئۇ؟ مەنىۋى قەدىم ئەمەس. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدە بۇنىڭكى دەلىلى نېمە دېسە، نېمە دەيمىز ئاندىن كېيىن؟ شەرئىي تەرەپتىن مانا قىلىمىز دېسەك، ئۇنىڭ دەلىلى قۇرئاننى ئەكېلىمىز ئەمدى. نېمە قىلىمىز؟ ئۇنىڭكى دەلىل ئىكەنلىكىنى لەپزىي ئارقىلىق دەيدىغان نەرسە. شۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى قۇرئان دەيدىغان گەپ. مانا تونۇتتى بۇ قۇرئانى كەرىمنى، ئۇسۇل ئىماملىرى مۇنداق تونۇتتى قۇرئاننى. قۇرئان دېگەن نېمە دېسە، مۇنداق دەپ تونۇتتى. قۇرئانى كەرىم مۇسھەپلەردە يېزىلغان. مانا تاۋاتۇر بىلەن يۆتكەلگەن. ۋە ئۇنى دېگەن نەرسە نېمە دېدى؟ ئۇنى قۇرئان دېدى. ئۇسۇل پىقھى ئالىملىرى مۇشۇنداق دەپ تونۇتتى قۇرئاننى. قۇرئان دېگەن نېمە؟ ئاش مۇسھەپلەردە ئەلھەمدۇلىللا ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتا يېزىلغان. بۇ نەرسە ھەممىسى مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئاڭلاپ، نەچچە مىڭ ئادەم ئاڭلاپ، نەچچە مىڭ ئادەم زەنجىر سىمان مۇشۇنداق مۇتەۋاتىر شەكىلدە جامائەت-جامائەت بولۇپ مۇشۇنداق يۆتكىلىپ كەلگەن نەرسە قۇرئان دېدى. مۇشۇ دېدى. ۋە قىلدى ئۇلار، مانا ئاش قۇرئانى كەرىمنىڭ، ئاشۇ قۇرئاننىڭ ئۆزىنى، يەنى نەزمگە ۋە مەنىگە ھەممىسىگە نېمە قىلدى؟ ئىسىم قىلدى. بىر تەرىپى يوق. ئەمدى ئاشۇنى ئىسىم قىلغاندىن كېيىن، ئۇ لەپزىگە قاراپ ئانى قىلىمىز، ئۇنىڭ مەنىسى چىقىدۇ، ئۇنىڭ دەلىل بولىدۇ دەيمىز. مانا ھەر ئىككىلىسىگە نېمە قىلدى؟ بۇنى ئىسىمچۇ قىلدى. يەنى قۇرئاننىڭ ئىشلىتىش تەرىپى شۇ. يەنى نەزم ئۈچۈن مانا مەنىنى ئۇقتۇرىدۇ دېگەن تەرىپىدىن ئۇنىڭ نەزمى قارىدى. ئۇنىڭ گۈزەل يېزىلغان، يەنى گۈزەل ياكى چىرايلىق يېزىپتۇ، ھۆسنى خەتمىكەن نېمىگە ئەمەس. ئۇ يەردە لەپزىنىڭكى ئۆزىنى دېيىشى، چۈنكى مەنىنىڭ ئۆزى نېمە ئۇقتۇرىدۇ؟ لەپزى ئۇقتۇرىدۇ. لەپزىچە ئۇقتۇرىدۇ. ئەمەس، مەنىنىڭ ئۆزىلا ئەمەس. مەنىنىڭ ئۆزى بولغان بولسا، مەنىنىڭ ئۆزى مەنىۋى نەرسە، ئۇ نەدە ئۇقىمەن؟ ئۇنىڭغا دوپپىدىن بىر نەرسە كىيدۈرسەك، ئاندىن ما دوپپا ئانى ئۇقتۇردى دېسەك، مەسىلەن، پالان ئادەمنىڭ دوپپىسى 40 نومۇرلۇق بولسا، 40 نومۇر باشقا كېلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ لەپزىنى گېپىنى قىلىشىمىز، مەن مانىڭكى مەنىسى ماۋۇ دېگەن گەپ بولىدۇ، مەۋزۇلار بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئۇسۇل پىقھى ئالىملىرى قۇرئانى كەرىمنى مۇشۇ ئېتىبار بىلەن ئۇنىڭكى لەپزىسىنى قۇرئانى كەرىم دېدى، ھەم ئۇنىڭكى مەنىسىنى ھۆكۈمنى بىلدۈرگەندىكىن، ئۇ ئېتىبار بىلەن نېمە دېدى ئۇنى؟ مانا ئىككى تەرەپتە يېزىلغان ۋە بىزنىڭ كۈنىمىزگە كەلگەن ئاش نەرسىنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىم دەپ تونۇتتى دەيدۇ ئەمدى. مانا بۇ. ئەمما دەيدۇ ئىمام تەپتازانى، ئەمما كالامى قەدىمىيكى ئۇ ئاللانىڭ سۈپىتى ئىدى. ئاللانىڭ سۈپىتى بولغان كالامى قەدىمىي باردى، ئىمام ئەشئەرى رەھمەتۇللا ئەلەي شۇنىڭغا جەزمەن شەن دۇرۇس بولدى، شۇكى ئۇنى ئاڭلانغاي. شۇ ئاڭلاش دۇرۇس دەپتۇ. ئەمدى ئىمام ئەشئەرى دېگەن ئەبۇ ھەسەن ئەل ئەشئەرى رەھمەتۇللا ئەلەي. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئاساس ئېتىقادىي تەرەپتىن بولغان ئىككى چوڭ تەرىپى بار. بىرسى قانداقكى بىزنىڭكى ئەھكام تەرەپتىن بولغان تۆت چوڭ ئىمام بولغاندەك، ئېتىقادىي تەرەپتىن، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنى مۇشۇ ئاساس قىلغان، ئۇنى تۇتۇپ تۇرىدىغان ئىككى خىل كۆز قاراش، ئىككى تەرەپچۇ بار. بىرسى ئىمام ھەسەن ئەبۇ نېمە؟ ئىمام ھەسەن ئەبۇل ئەشئەرى رەھىمەھۇللا. مانا بۇ. يەنە بىرسى نېمە ئۇ؟ ئەبۇ مەنسۇر ئەل ماتۇرىدى دېگەن بىر ئادەمنىڭ ئۆزى شۇ. بۇ ئىككىسى بىرلىشىپ ئاندىن كېيىن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنى شەكىللەندۈرگەن كىشىلەر. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ يوق. لېكىن ئىختىلاپنىڭ بولۇشىنىڭ ئۆزى ياكى لەپزى، ئاغزى چىققان تەرەپتىن بىرسىنىڭ گېپى مۇنداق چىقىپ ئوخشىمىغان بىر تەرەپ، بولمىسا ئاساسىي مەنىسى، نېمە چۈشەنچىسى ئوخشاش. بۇ. يا بولمايدۇ، ئۇنىڭ نېمىسى بىر ئىككى پىرسەنت، ئاشۇنداق بىر ئىككى، ئۈچ يەردە، يەتتە، سەككىز يەردە ئوخشىمايدىغان بار دەيدۇ. بولمىسا ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى ئەھلى سۈننە ۋەل جامائە دەيمىز. ئەمدى بىزدىكى مەزھەپ ئەھكام مەسىلىسىگە بولغان ئىمام ئەزەم، ئىمام شاپىي، ئىمام ئەھمەد، ئىمام مالىكنىڭ ئۆزى مانا تۆت مەزھەپتە بولغان تۆت خىل چوڭ نېمە بار؟ مەركەز بار. شۇنىڭكى ئاندىن تارماقتىن كىرىپ مۇنداقچۇ بولىدۇ. بۇنىڭكى ئومۇمىسى نېمە؟ ئەھكام تەرەپتە بولغان مەزھەپ دەيمىز. بۇنىمۇ ئەھكام تەرەپتە بولغاندىكىن ئۇلارنىڭكى ئېتىقادى شۇ ئەبۇ ھەسەن ئەل ئەشئەرى، شۇنداق ئەبۇ نېمە، ئەبۇ مەنسۇر ماتۇرىدى دېگەن ئادەمنىڭكى كۆز قارىشى بىلەن، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى بىلەن ئوخشاش بولۇپ، لېكىن ئەھكام مەسىلىسىدە ھەر كىشى ئۆزىگە يەتكەن ھەدىسكە ئاساسەن، قۇرئانى كەرىمدىن چۈشكەن ئۆزىنىڭكى ئىستىدادى ۋە ئىلىم، نېمە ئۇ، ئىلھامىغا ئاساسەن بۇلار ھۆكۈمنى چىقارغان. چىقارغان ئۆزى، ئۇ ئايرىم بىر ئۇسۇل، يەنى نېمە توختىتىپ بۇ يەردە پىرىنسىپ ۋە ئۇسۇل ۋە ئۇنىڭكى يولىنى تۇتۇپ، ئاندىن كېيىن بۇ يولنى قىلغان بىر ھۆكۈمچۇ چىقارغان. بۇنى قاراپ ئاندىن كېيىن تۆت خىلچۇ بولغان. بۇنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ توغرا يول. بۇ ئەھكام مەسىلىسى بولغاننىڭ ئۆزى بىرگە يەنە بىرگە ئوخشىماسلىقى ياكى 4-5 پىرسەنت ئەتراپىدا ئوخشىمايدۇ. مەسىلەن، قۇرئان ھېس بايات ھېچقانداق بىر ئالىمنىڭكى ئۆزى ئىجتىھات قىلىمەن، ئۇنىڭغا قاراپ مانداق بىر ھۆكۈم چىقىرىمەن دېمەيدۇ. ھەممە شۇنداق قىلىپ، ئەگەر قۇرئان ھېس بايان ئۆزىدە ئىجتىھات قىلىش، ئۇنىڭغا قارشى بىر ھۆكۈم چىقىرىشنىڭ ئۆزى قەتئىي دۇرۇس ئەمەس. ئۇ مەقبۇلچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىماملارنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ، قۇرئاندا زادى ھەدىس بولسا، ئۇنى قەتئىي ئۇنىڭغا مەن مۇنداق دېدىم، مېنىڭ پىكرىم دېيەلمەيدۇ. ھەم دېمەيدۇ، دېيىشى جېمە دۇرۇس ئەمەس. بۇ يەردە يوق مەسىلىنىڭ ئۆزىدە بار. يەنى يېڭىدىن ئىنسانلارنىڭ جەمئىيىتىنىڭ ئۆزى مۇشۇنداق يېڭىدىن پەيدا بولغان مەسىلىلەر، جەمئىيەتتە بولغاندىكى تەرەققىي بىردەم ئۆزگىرىپ، بىردەم ئېگىز پەس مۇشۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن قانداق بولىدىغاندىكىن، يېڭىدىن بىر ۋەقە چىققان بولسا، قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە يوق. بىۋاسىتە يوق. يوق بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئاشۇ قۇرئان ھەدىسنىڭ ئۆزىنى ئاشۇ ئەلھەمدۇدەك بىلىپ، ئاشۇ قۇرئان بىلەن ھەدىسنىڭ ھەممىنى ئۇنى سېلىشتۇرۇپ، قايەردە قانداق ھەدىس نېمە دېگەن، پەيغەمبەر نېمە دېگەن، بۇ قانداق رىۋايەت قىلغان دېگەندە، قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى ئەلھەمدۇ ۋە نەسكە ئارىلىقتا ئاشۇ ئەلھەمدۇنى ئۇققاندەك ئاشۇ باشتىن ھەممىسى ئۇقىدۇ ئادەمنى بۇ. ئاشۇنداق سېلىشتۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مېنىڭ كۆز قارىشىم ماۋۇ. ماڭا يەتكەن ياكى ھەدىسنىڭكى ئۆزىدىن مەن مانىڭكى يېڭى ۋەقە چىقتى، ئۇندىن كېيىن بۇنىڭغا تاپالمىدىم. تاپالمىغاندىن كېيىن بۇنىڭغا قاراپ، ما ۋەقە بىلەن ھەدىس يا قۇرئاندىكى ئاشۇ ۋەقەنىڭكى ئۆزى بۇ نېمە قىلىدىكەن؟ ئىللەت تەرىپىدىن ئۇنى ۋۇجۇدقا ئەچىقىدىغان سەۋەب تەرىپىدىن ئوخشايدىكەن مانا بىلەن دەپ ئاندىن ئانىڭ بىرىگە ما ھۆكۈمنى قىلىدۇ. بۇ ئىجتىھات نەرسىدە قۇرئان ھەدىس يوق يەردە، نەس يوق يەردىچۇ بولىدۇ. بۇ ئەھكام مەسىلىسى شۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئىجتىھات ئۇششاق چۈششەك مەسىلە، بىردەم، بىردەم، يەنە بىردەم مۇشۇنداق دەيدىغان بىر مەسىلىلەر بار. ئۇنىڭكى ناھايىتى قىسمەن بىر ئەھۋال. ئۇنداق بولغاندىكىن قالغان تەرەپتە زادى قۇرئان ھەدىستىكى ھالال ھارام، دۇرۇس دۇرۇس ئەمەس دەپ ئېنىق بولغان يەنە ھېچقانداق ئالىمنىڭكى ئىختىلاپىچۇ يوق. بۇ نېمە ئۇ؟ مانا ئەھكام مەسىلىسى بولغان مەزھەپ ئىماملىرىنىڭ ئۆزىچۇ شۇ. بۇلارنىڭكى ھەممىسىنى دەيمىزغۇ، توغرا يولدا، بۇنىڭكى ئېلىپ ماڭغانلىرى توغرا دەيمىز. ھەرگىز خاتا دېمەيمىز. چۈنكى ئۇلارنىڭكى ھەممە ئىماملىرى قۇرئان ۋە ھەدىس دەيدۇ. دېگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن نېمىشقا مانا دېمەيمىز دېسە، ئۇ چاغدا بىر ئىماملىرىمىزنىڭ ئۆزى ما ئىمام مانى تەرجىھ قىلدى، ئا ئىمام ئانى قىلدى. ئۇنىڭغا نىسبەتەن بىز مانىغا ئېتىقاد قىلىپ، ما ئىمامنىڭ نېمىسى، بۇنى ئەگەشكەندىكىن ما ئىمامنىڭكى سەل ئوبدانراق. ئانى قىلساقمۇ بولىدۇ، لېكىن ما ياخشىراق، ئىتتىپاقلىق ۋە ھاكازا بىر نەرسىنىڭ جەھىتىدىن دەپ ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى ئىختىيار قىلىمىز. ئۇ ئەۋزەللىك مەسىلىسى ئوخشىماسلىق چىقىدۇ. مۇنداقچۇ قارايمىز. بۇنداق دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە بەشىنچى مەزھەپنى پەيدا قىلىشقا ھاجىتى يوق. ئۇنداق قىلىشقا بولمايدۇ، بەك مەزھەپ قىلىپ. ئۆزىنىڭكى بايات قىلىپ ئەمدى بۇ قۇرئان ھەدىسنى مەن بەك بىلىپ كەتتىم دەپ ئىنتېرنېتتا سېلىشتۇرۇپ ئۇقۇپ كەتتىم ياكى بولمايدۇ. ھەممىسى ئىنتېرنېت باركەن، يادالمىساممۇ، ئاي، باسساملا چىقىدىكەن ھەدىسلەر، سەھىھ بۇخارى مۇنداق. ئۇ دېگەن سىزنىڭكى ئوقۇغان ئىلمىڭىز ئۇ نېمە، ئۇلارنىڭ ئوقۇغان ئىلمى ئۇنداق ئەمەس، شۇ ئەمەس. ئۇ دېگەن، ئۇ يەردە كومپيۇتېر يوق، ئىنتېرنېت يوق، شۇنداق تىرىشىپ ئاشۇنداق قىلغان ئادەملەرنى. ئەمدى پەس ئەگەر مانا ئىمام ئەشئەرى بارغان نەرسىكى جەزمەن شەن دۇرۇس بولىدۇ، شۇكى ئاڭلانغان كالامى ئەزەلىنى دەپتۇ. ئەمدى بۇ ئادەم بۇ گەپنى بىكار دېمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئاللا مۇسا ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ گەپچۇ قىلغان. گەپ قىلغاندىن كېيىن شۇ ئاللانىڭ شۇ قىلغان گېپىنىڭ ئۆزى قەدىمىي بولۇپ، بۇنى نېمە قىلغان؟ مۇسا ئەلەيھىسسالام ئاڭلىغان دېگەن بەلكىم ئاشۇنى دەلىل قىلغان بولۇشى مۇمكىن. ۋە ئۇنىڭدىن باشقا قالغان پەيغەمبەرلەرگە شۇ پەرىشتىلەرنىڭكى ۋاسىتىسىز ئاشتاق نېمە قىلغان ئىش بار، ۋەھىي قىلىدىغان ئىش شۇ بار. بۇنى دېگەن گەپ بولۇشى مۇمكىن. لېكىن توستى بۇ ئىمام ئەبۇل ھەسەن ئەشئەرى دېگەن ئادەمنىڭ بۇ گېپىنى ئۇستاز ئەبۇ ئىسھاق ئەل ئىسفرانى دېگەن ئادەم بۇنى توسۇپتۇ. ياق، ئۇ ئاللانىڭ كالامى ئەزەلىي بولغان، ئاللانىڭكى زاتىدا بولغان گەپنى ھېچقانداق بىر ئادەم ئاڭلىمايدۇ دەپتۇ. مانا بۇ ئاڭلىمايدۇ دەپ مانا ئەبۇ ئىسھاق ئەل ئىسفرانى دېگەن ئادەمنىڭ بۇ گېپى شەيخ ئەبۇ مەنسۇر ماتۇرىدى دېگەن ئادەمنىڭ ئىختىيارى ئىكەن. بۇ ئادەم شۇنداق قارايدىكەن. لېكىن ئەشئەرى ئاڭلايدىكەن، ما ئادەم ئاڭلىمايدىكەن. ئوخشىمىغان ئازراق بىر ئىش قالغان يەر. ئۇ ئوخشاش دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى ھەتتا يەسمە كالاماللاھ دېگەن گېپىنىڭكى مەنىسى نېمە دەيدۇ. ھەتتاكى ئۇ ئادەم ئاللانىڭ كالامىنى ئاڭلىغان قەدەر ئۆزىنى قىلىپ قويۇڭلار، مۇشتاقچۇ قىلىپ قويۇڭلار دېگەن سۈرە نېمە؟ تەۋبىدىكى ئايەت. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ كالامىنى ئاڭلاڭلار دېگەن ئۇ چاغدا بۇنىڭ سۆزى، يەنى، يەسمەئۇ ما يەدۇللۇ ئەلەيھ. يەنى ئاللانىڭ كالامىنى ئاڭلىسا، ئاڭلىغان قەدەر دېگىنى، ئاللانىڭ كالامى ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان نەرسىنى ئاڭلىغان قەدەر. ئۇ قاۋۇ، مانا، بىلدۈرىدىغان نەرسە نېمىتى؟ مەسىلەن، ياد بىلگەن بولسا، ئاغزى ئوقۇپ، يەنە بىر قۇرئان بىر ۋاراق يېزىلگەن بولسا، ئۇ يەرگە قاراپ ياكى يەنە بىر ھاپىزدىن ئۇنى ئوقۇپ بەرگەن بولسا، ئۇنى ئاڭلاپ ناماز بۇ يەرنىڭ ئۆزىدە بۇنىڭغا دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغ بىۋاسىتىلا ئاللانىڭكى مۇنداق ئاڭلاڭ دېگەن شۇ ئەمەس دەيدۇ. ۋە بۇ مۇنداق ئوخشايدۇ. مۇنداق بىر مەسىلە ئوخشايدۇ. قانداقكى دېيىلىدۇ، سەمىئتۇ ئىلمە پۇلانىن دەيدۇ. ئاڭلىدىم مەن پالان ئادەمنىڭ ئىلمىنى ئاڭلىدىم، يا ماشائاللا، ئەجەب كاتتا ئالىمكەن دەيمىز. ئۇ چاغدا بۇ شۇنىڭغا ئوخشايدۇ. دېگەننىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ بۇ ئادەمنىڭكى ئىلمىنى ئاڭلىدىم دېگەن گەپنىڭ ئۆزى ھەرگىز ئۇنىڭكى ۋۇجۇدىدا بولغان، زاتىدا بولغان ئىلىمنى ئاڭلىدىم دېمەكچى ئەمەس. ئۇ ئىلىمغا ۋاسىتە بولغان ئۇنىڭكى نېمىسى بار، ئاغزىدىن چىقىۋاتقان سۆز، ئۇنىڭدىن باشقا ئۇ يېزىۋاتقان نېمە بار، كىتاب، ئۇنىڭدىن باشقا ماقالىلىرى بار. شۇنىڭغا قاراپ ئۇ ئادەم نېمە دەيدىغان گەپ ئۇنى؟ ئۇنى ئۇقتۇم ۋە بىلدىم، ئاڭلىدىم شۇ دەيدىغان گەپ. بۇ ئاغزىدىن چىققان گەپنى ئاڭلايدۇ. دېگەندىكىن ھەرگىز ھېلىقى ئالىم بولغان گەپنى ئادەمنىڭ ئىچىدە بىر مۇنچە ئىلىم بار نەپسى. ئۇنى ئاڭلىسا، بۇنى ئاڭلىدىم دېگەنلىك شۇ بولمايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاڭلىدى، بىر ئاۋازنى شۇ ئاڭلىدى. كى ئۇ ئاللا تائالانىڭ گېپىنى ئۇقتۇرغان بىر ئاۋازنى ئاڭلىدى دەيدۇ. نېمە قىلدى؟ ئاڭلىدى. لېكىن ئۇ ۋاقىتتا بولىدى، ئۇ كىتابنىڭكى ۋاسىتىسىز ۋە پەرىشتەنىڭ ۋاسىتىسىز بولىدى. خاس قىلىندى مۇسا ئەلەيھىسسالام نېمە دەپ؟ كەلىمۇللا دەپ خاس قىلىندى. يەنى ئاللا تائالا بىلەن بىۋاسىتە سۆزلەشكەن كىشى دەپ نېمە قىلىندى؟ ئۇنى خاس قىلىندى. چۈنكى مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئاللا بىلەن ئىككىسى مانا تۇر سىنا چىققان ۋاقتىدا، يەنى تەۋراتنى، شۇ نېمە قىلغان ۋاقتىدا، 60-70 ئادەم بىلەن چىققان ۋاقتىدا، شۇ چاغدا ئاللا تائالانىڭ گېپىنى، ئاۋازىنى ئاڭلىغان. نېمە قىلغان؟ ئۇنى ئاڭلىغان. ئاڭلاشنىڭ ئۆزىدە مۇشۇ ئاللانىڭ ئاۋازى ئىكەن دېگەن، ئاشۇ ئۆزىنىڭكى قۇلىقىدا ئاڭلايدىغان نېمە بار؟ شۇ ئارقىلىق، ھە، ئاللانىڭ ئاۋازى مۇشۇ ئىكەن، گېپى ئىكەن دەپ مۇشۇنى ئاڭلىغان دەيدۇ. مۇشۇنى ئاڭلىغان. شۇڭا نېمە دەپ ئاتالدى؟ قالغان پەيغەمبەر ئۇنداق بولمىغاندىكىن، قالغان پەيغەمبەرنىڭ ھەممىسى قانداق؟ ئۇ چاغدا بۇلارنىڭكى پەيغەمبەر يا ئاللا تائالانىڭكى ئەۋەتكەن پەرىشتىسى ئارقىلىق بولىدۇ، ياكى قالغان ئۈممەتلەرنىڭ كىتاب چۈشۈرگەن كىتاب بولسا، ئۇنى ئوقۇشلار بولىدۇ. ئۇ چاغدا ئاللانىڭ گېپىنى مۇنداق ئاڭلايدىغان گەپ. پەس ئەگەر دېيىلسە، ئەگەر ئاللا تائالانىڭكى گېپى مانا مەنى قەدىمدە ھەقىقىي ئىكەن، يەنى قەدىمىي نېمىسى ھەقىقىي شۇكەن، ئەمما نەزم مۇئەللەپتە، يەنى مانا شۇ قولىمىزغا بولغان، تىزىلغان، قوراشتۇرۇلغان كىتاب قىلىپ قىلىنغان ما نەرسە مەجاز ئىكەن. بۇ گەپ شۇ چىقىدۇ. ئۇ چاغ دەرھال دۇرۇس بولىدۇ. شۇ نېمىنى، شۇ قۇرئاننىڭكى، شۇ ئاللانىڭ كالامىنى، ئۇنى نەپى قىلىش، ئۇ ئاللادىن نەپى قىلىش شۇ دېيىلگەن ئەمەس. مانا نېمە نەپى قىلىش دۇرۇسكەن. ئۇنداق بولسا، نەرسە كېرەكنىڭ ئۆزى، ما يېزىلغان قۇرئان، قولىمىزدىكى نەرسە قۇرئان ئەمەسكەن دېسەكچۇ بولىدىكەن. قانداق دېسە، شۇ دېيىلگەن ئەمەس، نەزم مۇنەززەل. يەنى چۈشۈرۈلگەن تىزىقلىق ئاشتاق بىر كالامكى، ئۇ مۆجىز ئىدى. ئۇ نېمىدى؟ مۇپەسسەل، مۇپەسسەل، ناھايىتى ئايرىم-ئايرىم كەلتۈرگەن مۇشتاق ئىدى. سۈرىگە، ئايەتكە مۇشتاق قىلغان قۇرئاننىڭ ئۆزىنى ئاللانىڭ كالامى ئەمەسكەن دېسەكچۇ لازىم قالغان ئەمەسمۇ؟ لېكىن ئىجما نېمىگە؟ بۇنىڭ خىلاپىغا. ئىجما نېمە؟ ئاللانىڭ كالامى دېگەن بىزنىڭ قولىمىزدىكى ئاشتاق تىزىلغان، پارە-پارىگە ئايرىلغان، سۈرە-سۈرىگە بۆلۈنگەن ئاشۇ نەرسە نېمە دەيدۇ ئۇنى؟ قۇرئان دەيدۇ ئەمەسمۇ؟ سىز بۇنى ماجاز دەۋاتىسىز، ھەقىقىي ئاكەن دەيسىز. ئۇنداق بولغاندىكىن بارنىڭ ئۆزىنى ئاللانىڭ سۆزى ئەمەس دېسەك بولىدۇ ئەمەسمۇ؟ دېسە، ۋە ھەم مۆجىزە مۇھەددا. قۇرئانى كەرىم ئۆزى نېمە؟ بىر مۆجىزە. ھەم مۆجىزىلىك، ئۇچان مۆجىزە شۈك تۇغانلىق ئەمەس. ئۇ قۇرئانى كەرىم، شۇ قۇرئانى كەرىم بىلەن نېمە قىلغان؟ مۇھەددا قىلىنغان. يەنى بۇنى كەلتۈرۈپ باق دەپ تىكلەنگەن نېمە ئۇ؟ مۆجىزە. كى ئۇنىڭ بىلەن ئاللانىڭ نېمىسى باردۇر؟ ئاللانىڭكى كالامى باردۇر ھەقىقەتەن. نېمە ئۇ؟ يەنى ئاشۇ. مانا قەتئىي قىلىش بىلەن شۇنىڭغا جەزمەن شۇ گەپ شۇ ئەمەستۇر، تەسەۋۋۇر قىلىنىدۇ. ئۇ نەزم مۇئەللەپتىكى مۇپەسسەل سۈرە ئايەتكە بۆلۈنگەن مۇشۇ تەسەۋۋۇر قىلىنىدۇ. چۈنكى يوق، مانا سۈپىتى قەدىمىيگە مۇئارىزە قىلىش ھەققىچۇ يوق. ئۇ چاغدا قۇرئاننىڭكى مۆجىزىدۇق. ئۇ چاغ قالغان مۇشرىك كاپىرلار قۇرئانغا ئاللانىڭ سۆزى بولمىسا، سەن ئۇنى كەلتۈرۈپ باق دېدۇق. دېگەندىكى بۇ يەردىكى مۆجىزە ۋە مۇھەددا بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە؟ قولىمىزدىكى قۇرئان. نېمە ئۇ؟ قولىمىزدىكى قۇرئان. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەقىقىي بولغان بولىدۇ. ھەقىقىي بولغاندىكىن ئۇ چاغدا قۇل بۇنىڭغا نېمە دەيسىز ئۇ چاغدا بۇنىڭغا؟ دەيدۇ. دېسە دەيمىز. بۇ سوئالغا جاۋاب بېرىدۇ. مانا تەھقىق، مانا ئەمەلىيەتكە چوڭقۇر چىقىپ ئۆتىدىغان گەپ شۇدۇركى، ئاللانىڭكى كالامى دېگەن ئىسىم مۇشتەرەكتۇر، كالام نەپسى قەدىم، يەنى نېمە؟ ئوتتۇرىسىدا مۇشتەرەك ۋە ئىزاپىي مەنىسىنىڭ ئۈستىدە، مانا ئىزاپىي مەنىسىنىڭ ئۈستىدىمۇ ئۇنىڭ ئوتتۇرىسىدا مۇشتەرەك. كى ئاللانىڭكى، مانا ئۇنىڭكى، مانا ئاللا ئۈچۈن سۈپەت بولۇش، ئۇنىڭكى ئوتتۇرىسىدىكى نېمە؟ مەنىنىڭكى ۋە شۇنىڭدەك لەپزىيكى ھادىس. يەنى لەپزىيكى پەيدا بولغانكى قۇراشتۇرغان سۈرە ئايەتتىن. بۇنىڭدىن قۇراشتۇرغان ھەم مەنى قەدىم بولغان ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئومۇمىي جۈملىسىنى نېمە دەيمىز ئۇنى؟ قۇرئان دەيمىز. بۇنىڭ ئۈچۈن نېمە؟ ئۇنىڭ ئۈچۈن نېمە؟ ئىسىم ئۇ دەيدۇ. ئىسىم مۇشتەرەك دەيدۇ. ئەمدى ئىزاپەتنىڭ مەنىسى، ئاللانىڭ سۆزى دېگەن گەپنىڭ مۇنداق مەنىسى شۇدۇركى، جەزمەن بۇ نېمىدۇر؟ ئۇ ئاللا ئۈچۈن مەخلۇقتۇر دېگەن گەپ. يەنى ئىزاپ قىلىپ ياكى نېمە قىلدۇق، ئىزاپ قىلدۇق دەيلى. مەسىلەن، ئۇنى قارىتىپ، مەسىلەن، قۇرئاننى، مەسىلەن، مۇسھەپقە قاراتتۇق يا ئاڭلىدۇق، ئاڭنى قارىغان ۋاقىتتا ئۆزىدە، ئۇ چاغدا بۇ مەخلۇق بولىدۇ. مانا بۇ مەخلۇقتۇركى ئەمەس ئۇ، مانا مەخلۇقاتلارنىڭكى تەلىپاتنىڭ قاتارىدىنچۇ ئەمەس. قالغان مەخلۇقاتلارنىڭكى ئۆزى تەركىب تېپىپ، مەسىلەن، جوزا ۋە تېلېفون بىلەن مۇنداق قۇراشتۇرغاندەك، ئۇ قۇرئاننىڭ ئۆزى ئۇنداق قۇراشتۇرغان ئۈچۈن ئۇنىڭغا ئوخشىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، قۇرئاننىڭكى ئەمەلىيەتتىكى بولغان كۆزىمىز كۆرۈۋاتقان قۇرئاننى ئۇنى نەپى قىلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇس ئەمەس. ۋەينا ئىجاز ۋە تەھەددى پەقەت ئاللانىڭ كالامىدىچۇ بولىدۇ. ئاللانىڭ كالامى مانا ئاشۇنىڭكى مەنىسى ھەم لەپزىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىلىسىگە ئىشلەتكەندىن كېيىن بىزنىڭ دەۋاتقان يېرىمىز ئاشۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاندا بىر نەرسە كەلدى، بەزى مەشايىخلارنىڭكى ئىبارىسىدە شۇنىڭكى جەزمەن بۇ ئاللانىڭ كالامى نېمىدۇر؟ ماجاز دەيدىغان بىر گەپ بار. يەنى ئاللانىڭكى ما قۇرئان ما تەلەپپۇز قىلغان ما مۇسھەپ ياكى قۇلىقىمىز ئاڭلىغان ياكى يېزىپ كۆزىمىز كۆرگەن ئا نەرسە، ئۇ قۇرئان ئاللانىڭ كالامىنىڭكى ئۇ ھەقىقىي ئەمەس، ماجاز دەيدىغان بىر گەپ بار. دېسە بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئەمەس، بۇ گەپنىڭ مەنىسى شۇدۇر جەزمەن، ئۇ ئاللانىڭ كالامى مانا غەيرىي مەۋزۇدۇر نەزم مۇئەللەپ ئۈچۈن. يەنى ئاي تىزىلغان نەرسىنىڭكى نېمىسى ئۇ، شۇنىڭ ئۈچۈنچۇ قويۇلمىغان، ئۇ باشقا بىر نەرسە دېمەكچى ئەمەس. نېمە دېمەكچى؟ بەلكى ئۇنىڭ مەنىسى شۇدۇر جەزمەن، رەسمىي ئەمەلىيەتتە كالام ۋە بىززات ئىسىمدۇر، مەنى قادىم بىننەپس. نېمە؟ ئاشۇ ئەمەلىيەتتە ئۆزى ۋاجىد بولغان، مەۋجۇت بولغان ئاشۇ نەرسىگە نېمە؟ ئىسىم، قۇرئاندا ئەمەلىيەتتە شۇ. ئەمدى لەپزىنى شۇ قۇرئان بىلەن ئاتاش. يەنى ئاشۇ نەپسى بولغان مەنىۋى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، لەپزىنىڭ ئۆزى قۇرئان دەپ ئاشۇنداق ئاتاشنىڭ ئۆزى ۋە ئۇنى شۇ نەرسە قويۇش ئۇ نېمە؟ ئۇ دېگەن پەقەت ئۇنىڭكى شۇ مەنىگە ئۇقتۇرىدۇ. يەنى قۇرئاندىكى ما قولىمىزدىكى ما قۇرئان، شۇ ئاللا تائالانىڭ قەدىمىي ئەزەل بولغان، نەپسىي بولغان ئا گەپنى ما گەپ نېمە قىلدى؟ ئۇقتۇردى دەپ، ئايا قارىتى دېگەنچۇ نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلار ئۈچۈن بۇ گەپتە ھېچقانداق نېمە يوق. مانا ئۇنى قويۇش ۋە ئۇنى ئاتاشتا ھېچقانداق تالاش-تارتىش يوق. ھەممە ئادەم بۇنى ئۈچۈن بىلىدۇ دەيدۇ. ۋە بەزى، بەزى مۇھەققىق ئالىملار شۇنىڭكى جەزمەن مەنا، بىزنىڭكى مەشايىخلىرىمىزنىڭ سۆزىدىكى كالامۇللا مەنەن قەدىمۇن دېگەن گەپنىڭ ئۆزىدە مۇنداق گەپ بېرىپتۇ. يەنى بىزنىڭكى ھېلىقى ئۇستازلارنىڭكى، يەنى ئالىملارنىڭكى گېپىدە ئاللانىڭكى كالامى دېگەن مەنى قەدىمدۇر دەپتۇ. دېگەن گەپ باركەن. بۇ گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ دېگەن ۋاقتىمىزدا، بۇ گەپنى رەسمىي ئۇنى تەھقىقلاپ چۈشىنىدىغان، بىلدۈرىدىغان ۋە بىلىدىغان ئالىملار شۇنداق دەپتۇ. مانا بۇ مەنى قەدىمدۇر دېگىنى ئەمەس، بۇ نېمە ئەمەس، ئۇ لەپزىينىڭ قارشىلىقىچۇ ئەمەس. يەنى مەنى لەپزىي دېگەن، مەنى قەدىمىي دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇنىڭكى مەنىسى بار، لەپزىي بار. لەپزىي بىر، مەنى بىر. ئۇنداق بولسا مەنى قەدىم دېگەن گەپنىڭ ئۆزى لەپزىي ئەمەس دېمەكچى ئەمەس. ئۇنىڭ قارشى دېگەن گەپچۇ ئەمەس، مەنى دېگەن گەپنىڭ ئۆزى. ھەتتاكى ئىرادە قىلغاي شۇ گەپ بىلەن ئاندىن كېيىن لەپزىينىڭكى مەنىسى ئىرادە قىلغان ئۇنداقچۇ ئەمەس. بۇ گەپنىڭكى مەنىسى شۇ، مانا ئۇ مەپھۇمىچۇ ئەمەس. بەلكى ئۇ ئەينىنىڭكى مۇقابىلىدە، يەنى ئەينى دېگەن نېمە؟ ماددىي نەرسىنىڭكى قارشىلىقى دېگەن بىر مەنا، بىر نەرسە بار، شۇ ئىرادە قىلغان دەيدۇ. مۇراد ئۇ گەپ بىلەن ئانداق بىر نەرسە تۇردى، بولدىكى، تۇرمايدۇ. ئۇ زاتنىڭ ئۆزى ئۆزى بىلەن تۇرمايدۇ، قالغان سۈپەتلەر بىلەن، قالغان سۈپەتلەرگە ئوخشاش. مانا ئۆزى نېمە قىلمايدۇ؟ تۇرمايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇچۇ ئەمەس. بەلكى ئۇلارنىڭ مۇرادى شۇدۇركى، جەزمەن قۇرئان، مانا ئىسىمدۇر، لەپزى ۋە مەنىۋى ئۈچۈنكى شۇ ئىككىلىسىنى ئۆز ئىچىگە ئالغان، ئاشۇ نەرسىگە ھەم لەپزىنىڭ ھەم مەنىسىنى ئۆز ئىچىگە ئالغان، ئاشۇنداق نېمە دېگەن گەپ ئۇ؟ گەپ دېگەنچۇ بولىدۇ بۇ يەردە مەنىسى دېگەن گەپ. لەپزىنى قىلىپ قويۇپ دەپ ئايرىپ ئالغانچۇ گەپچۇ ئەمەس دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى بۇ گېپىنىڭ ئۆزى نېمىدۇر ئۇ؟ قەدىمدۇر دەيدۇ. ئەمەس، نېمە ئوخشاشكى، مانا دېدى ھەنبەلى مەزھەپتىكىلەر، مانا نەزم مۇئەللەپ مۇرەتتەب ئەجزا. مانا نېمىسى پارچىلىرى تەرتىپ بېرىلگەن، قۇراشتۇرۇلغان، مانا ناھايىتى تىزىق ھالەتكە ئەكەلگەن ئاشۇ كالامنىڭ ئۆزى بولغان قۇرئاننى دەيدۇ. بۇ لەپزى بولغان دەپتەر يېزىلغان. بۇ نەرسىنىڭكى زادى ئۇ نېمىتى ئۇ، ئۇ قەدىمتى دەپ بارىدىكەن مانا ھەنبەلى مەزھەپتىكىلەر. بۇنداق ئەمەس دەيدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇنداق ئەمەس. چۈنكى بۇ قۇرئاننىڭ بۇنداق خىل نېمىدۇر ئۇ، بۇنداق بولۇشنىڭ ئۆزى، مانا ھەنبەلى مەزھەپنىڭكىدەك ئاشۇنداق نېمە قىلىشنىڭ ئۆزى، قۇرئاننىڭكى لەپزى بولغان، قولىمىزدا قۇرئان ئاشۇ تىزىلىپ پارچىغا ئايلىنىپ قالغان ئا قۇرئاننىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ قەدىمىي دېگەن بۇ گېپىنىڭ ئۆزى ماھال بولۇشى نېمە ئۇ؟ ھەممىدىن ئوپئوچۇق بىر گەپ. ئۇنداق بولسا، قۇرئانى كەرىمدىكى مۇشۇ قولىمىزدا تۇتقان قۇرئاننىڭ ئۆزى قەدىمىي ئاللاغا زاتىغا ئوخشاش دېسەك، نېمە بولىدۇ شۇ ھالدا؟ ئاللانىڭكى زاتىغا ئوخشايدىغان شۇ نېمە، مۇھدەس، ھادىسە بولغان نەرسە ناھايىتى جىق دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا ھادىسە بولمايدۇ، قەدىمىي بولۇپ قالىدۇ. بۇ شۇ توغرىچۇ ئەمەس. نېمىشقا؟ مانا جەزم قىلغانلىقى ئۈچۈن شۇنىڭكى جەزمەن شەن مۇمكىن بولمايدۇ سۆزلىشىش. نېمىنى؟ سىننى، بىسمىللاھىدىكى سىننى، سىندىن بولغان سىننى سۆزلەش مۇمكىن بولمايدۇ، پەقەت بانى سۆزلىگەندىن كېيىن. بانى نېمە قىلغاندىن كېيىن؟ سۆزلىگەندىن كېيىن. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ سۆزى ئۇ ھەرپ بىلەن تەنزىم ئەمەس. ئاللانىڭ سۆزى ئاشۇ قەدىمىي بىر مەنە بولغاندىن كېيىن ئۇنىڭغا بىزگە نىسبەتەن قانداق بولىدىغاندىن كېيىن بىسمىللا دېگەن ۋاقىتتا ئاخىرى بىسمىللا باشتا دەيسىز، ئۇنىڭدىكى سىننى دەيسىز، ئۇنى ئاللا دېگەن ئېلىپلارنى قىچىرسىز دەيسىز، تاشدىن. ئۇنىڭكى لانى ھا دەيسىز، ئۇنى ھۇ قىلىسىز. مانا مۇشۇنداق كېلىدۇ دەيدۇ. بۇ ئادەت شۇ، مۇشۇ. بەلكى شۇ مەنە بىلەنكى جەزمەن بىر لەپزىكى قائىمىدىن نەپسىدە ئەمەس ئۇ، ئەجزاسى نېمە ئەمەس، ئۆز نەپسى مۇتەرەتتىپ ئەمەس. ئۆز نەپسى نېمە ئەمەس. ئاللانىڭ ۋۇجۇدى بولغان نەرسە ئۇنداق تەرتىپ بېرىلدى دەپ ئۇنداق نېمە قىلمايمىز، ئۇنداق چۈشەنمەيمىز. مانا قائىم بولغانغا ئوخشاش، ھاپىزنىڭكى مانا ئۆزىدە مانا نېمىشقانداق ئەجزاسى مۇتەرەتتىپ بولۇشسىز ۋە بەزى بەزىسىگە نېمە قىلىشسىز، مانا تەقدىم ۋە تەخىرچۇ بولۇشسىز دەيدۇ. مەسىلەن، قۇرئانى كەرىمنى بىر ئادەم نېمە قىلدى؟ ياد ئېلىپ بولدى. ياد ئېلىپ بولغان ۋاقتىدا ئۇنىڭكى قارىي، مەسىلەن، ھاپىز قۇرئانى كەرىم ياد ئالدى ياكى بولمايدۇ بىر ئادەم سۈرە ياسىن ياكى كىچىك سۈرىنى ياد ئالدى دەيلى. ياد ئالغان ۋاقتىدا ئۇ ئادەمنىڭكى زېھنىدا ئۇنىڭكى ياد ئالغان نەرسە بىردىن باشلاپ مۇنداق ئەمەس. نېمە ئۇ ئەمەس. ئۇ زادى ئۇشتاق بۇنداق شۇ يادى شۇ بىلگۈلۈك. ئەمما بۇنى ئاندىكى تەرتىپ بىلەن ئوقۇغان ۋاقىت قانداق بولىدۇ؟ ئاشۇ تەرتىپ بىلەن بىزنىڭكى قۇلىقىمىز ۋە كۆزىمىز تەرتىپ بىلەن بولغان نەرسە كۆرگەندىن كېيىن، ئاندىكى بانى، ئۇنىڭكى بانى، مانى تەرتىپ بىلەن مۇنداق شۇ دەيدىغان گەپ دەيدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن قىلىدۇ، ئوخشايدۇ. تەرتىپ، ئۇنداق بولسا قۇرئانى كەرىمدىكى ئاشۇ نېمە دەپ، يەنى ھەر بىر كەلىمىنىڭ ئۆزى ھەرپتىن تەركىب تاپىدۇ. ھەر بىر كالام كەلىمىدىن مۇشۇنداق ئارقا-ئارقىدىن مۇشۇنداق كېلىشنىڭ ئۆزى، بۇ نېمە؟ گەپ شۇڭا ھاسىل بولىدۇ، ئۇ تەلەپپۇزدا. بىز ئاغزىدىن چىقارغان ۋاقتىمىزدا، ئوقۇغان ۋاقتىمىزدىچۇ ئاشۇنداقچۇ بولىدۇ. نېمىشقا؟ بۇنىڭغا مانا لىنئىدام مۇسائەدەت نېمە ئالەت. ئۇنىڭكى چىقىشى ئۆزى بىز ئوقۇغان ۋە تەلەپپۇز ئاغزىمىز چىققان ۋاقتى بولىدۇكى، ئۇ ئۇنى نېمە قىلىدىغان بىر ئالەتنىڭ ياردىمى يوق، بۇنىڭدا باشقا ياردىمى يوق. ئاغزىمىز چىقىدىغان، بۇنىڭدا ئەگەر ئاشتاق دېمىسەك، ئۇ چاغدا ئاشتاق تەلەپپۇز قىلىپ ئوقۇمىساق، ئۇ تەلەپپۇز قىلمىساق، بۇنىڭدىن باشقا بىر ئالەت يوق بۇنىڭدا. ئۇنداق بىزنىڭكى ئاغزىمىز شۇنى شۇ شۇنداق قىلغان دەيدۇ. مانا بۇ، ئۇ ئۆلىمالىرىمىزنىڭكى ئەل مەقرۇ قەدىمۇن. ئوقۇلغان نەرسە قەدىمدۇر، قىرائەت ھادىستۇر دېگىنى شۇ، شۇ دەيدۇ. ئوقۇلغان ھېلىقى نېمە، مەنىۋى نەرسىنىڭ ئۆزى قەدىم. ئەمما ئۇنى ئوقۇپ، شۇ قۇرئاننى ئوقۇپ ئاغزىدىن چىققان نەرسە نېمە؟ ھادىس. نېمە قىلدى ئۇ ھادىس شۇ. ئەمما ئاللانىڭكى زاتىدا قائىم بولغان مەنىگە كەلسەك، ئۇنىڭدا ھېچقانداق تەرتىپ يوق. قانداقكى ئاشۇ ئادەمنى ياد ئالغاندەك. ئاندىن كېيىن بىر ئادەم ياد ئالسا قانداق، مەسىلەن، ھەر قانداق نەرسە، بىر نەرسە كېرەكنىمۇ، ئۇ ئادەم ئەس ساقلىغان ۋاقتىدا مۇنداق قىلىۋالدىم دېيەلمەيدۇ. ئاشۇنىڭ مەنىسى ئومۇميۈزلۈك بىر قاتار بولىدۇ، ئاندىن كېيىن بۇنى ئىپادىلەشتە قانداق قىلىدىغاندىن كېيىن ئاغزىدا تەرتىپ بىلەن مۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. بولدى. ھەتتاكى جەزمەن بىر ئادەم ئاللانىڭ كالامىنى ئاڭلىسا، ئاڭلايدۇ ئۇ ئادەم. مانا ئەجزاسى مۇرەتتەپسىز شۇ نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭكى ئالەتكە نېمە بولمىغانلىقى جەھەتتىن، ئېھتىياجى بولمىغانلىقى جەھەتتىن. بۇنىڭ ئۈچۈن ئاڭلايدۇ. مانا، ئاللانىڭكى كالامى، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامدەك ئاڭلىغان ۋاقتىمىزدا، ئۇ چاغدا ئۇ ئالەتكە نېمە ئەمەس، بۇ چاغدا ئازدا ئاللا تائالانىڭ گېپىنى ئاڭلاشتا ئۇ ئالەتكە ئېھتىياج يوق. يوق، بىر ئۈلگىچە نېمە قىلغان گەپ، تەۋراتتىن چۈشكەندەك، بىر ئۈلگە چۈشكەندەك ئاشۇنداق ئاڭلايدىغان گەپ دەيدۇ. مانا بۇ گەپ ھاسىلۇن ۋازا ھاسىلى كالامى. مانا بۇ يۇقىرىقى ئۆلىمامىزنىڭ نېمىنىڭكى، ئاشۇ بەزى مۇھەققىق ئالىملارنىڭكى گېپىنىڭكى خۇلاسىسى مۇشۇ دەيدۇ. مانا بۇ گەپ ناھايىتى ياخشى گەپ. ئانداق بىر كىشىگىكى ئۇنى ئەقىل تەپەككۇر بۆلەلەيدۇ. مانا لەپزىدە، مانا ئەقىل تەپەككۇر قىلىپ، ئەقىلغا ئىشلىتىپ بۆلەلەيدىغان بىر لەپزىنىڭكى قائىم ئىدى. مانا نەپسىدىكى مۇئەللەپ ئەمەستى، ھۇرۇپ مەنزۇمىدىن ياكى مۇخەييىلىدىن. مانا مەشھۇر دېدى، ئۇنىڭكى بەزىگىنە مەۋجۇت بولۇشتا دېگەن مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ئاشتاق ئەقىلگە ئېلىپ ئاشتاق قىلسا، بەزى مۇھەققىق ئالىمنىڭ ما دېگەنكى بەك نېمە ياخشى دەيدۇ. ئەگەر بۇنى بىلمىسە، ئاندىن كېيىن ئۆزى ھىدايەت، ئۆزى قولىدا دەيدۇ. ۋە يەنە ئەمەس، مانا ئۇنىڭغا ئۇقتۇرغان مۇرەتتەپ بولغان شەكىلدىمۇچۇ ئەمەس. بىز يەنە غاپىل بولمايمىز بىز. مانا كالامنىڭكى، ھاپىزنىڭكى نەپسىدە بىر قۇرئاننى ياد ئالغان، ئاشۇ ھاپىزنىڭكى نەپسىدە بىر كالامنىڭ قائىم بولغانلىقىدىن، مەگەرلا مانا ھۇرۇپنىڭكى، ئاشۇ سۈرەتنىڭكى بولغانلىقىنى مەخزۇن، ساقلانغان ۋە رەسىم بولغان ئۇ ئادەمنىڭ خىيالىدا. يەنى نېمە دېگەن گەپ؟ ھاپىز دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە، شۇ قۇرئانى كەرىمنىڭكى ئاشۇ ئۇقتۇرىدىغان بىر ھەرپ بار. شۇ ھەرپنىڭ ئۆزى ئا ئادەمنىڭكى ساقلايدىغان خازىنە دەيدىغان بىر قۇۋۋەت بار. ئاشۇ نېمە قىلدى ئۇ يا خىيالىي دۇنيادا. ئاشۇ نېمە قىلىپ قالدى، ئۇ چاغدا بۇنىڭ سۈرىتى ئاشۇ ساقلىنىپ قالدى دېگەنچە گەپ بولىدۇ. بۇ دەيدۇ. بىر ھالەتتە بىھەيسۇ ئىزا ئىلتەپەتە ئىلەيھا. قاچانكى بۇ ئادەم شۇ ۋاقىتتا ئاش زېھنىدىكى ئاش نەرسە شۇنداقلا قارىسا، ئۇ چاغ نېمە بولىدۇ ئۇ؟ كالامى مۇئەللەپ بولىدۇ. مانا مۇخەييەل ئەلپازلار ياكى نوقۇشى مۇرەتتەپنىڭكى ئوتتۇرىسىدا ھەر خىل تەرتىپ بېرىلگەن نەقىشنىڭكى ئوتتۇرىسىدىكى ئا نەرسە نېمە بولغان گەپ ئۇ چاغدا مۇئەللەپ بولۇپ كالامچۇ چىقىدىغان گەپ. بۇ دەيدۇ. قاچانكى ئاندىن تەلەپپۇز قىلسا، ئۇ گەپ نېمە بولىدۇ؟ ئاڭلانغان گەپ بولىدۇ دەيدۇ. مۇنداق گەپ. مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت دەيدۇ. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى كالامىنىڭكى رەسمى قەدىمى ئەزەل بولۇپ، ئۇ زاتنىڭكى دېيىلىۋاتقان ئۇ گېپىنىڭ ئۆزى ماۋۇ بىزنىڭ قولىمىزدىكى ئۇچۇ ئەمەس. بۇ نېمە؟ ھادىس، بۇ مەخلۇق. ئەمما بىزنىڭ دەۋاتقىنىمىز، ئاۋۇ يەردە دەۋاتقان ئاشۇ ئاللانىڭ ۋۇجۇدى بولغان ئا گەپنىڭ ئۆزى شۇ. مانا بۇنىڭغا مانا ئىمام تاپتازانى رەھمەتۇللاھى مۇشۇنداق نېمىنى ئەكېلىش دەلىلىنى ئەكەلدى ۋە بەزى ئۆلىمالارنىڭكى مۇھەققىق ئالىملارنى نەقىل قىلىپ، مانا بۇنى قارىغان ۋاقتىمىزدا جەزمەن ئاللانىڭكى كالامى ئاشۇنىڭدىن نېمە ئىكەن، ئۇ ئىبارەتكەن. ئەمدى قۇرئاننىڭكى ئۆزىنى، مەسىلەن، ما قولىمىزدىكى ئالدىن قۇرئان، ئۇنىڭدىن باشقا ئۇسۇل پىقىھ ئالىملار ئانى قۇرئان دېيىشنىڭ ئۆزى ھەر تەرەپتىن بولغاندىكىن، بىر نەرسە قاراشنىڭكى ئۆزىنىڭكى قاراتقان بىر قانچە تەرەپ بولىدۇ، مەسىلەن، تۆت. شۇ تەرەپكە قاراپ ئاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ ئۇنى؟ ئۇ شۇ دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدىكى ئا تەرەپ قاراتقان تەرەپ ئاشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئوبدان چۈشىنىش كېرەك. بۇ بەك نېمە مۇرەككەپ نەرسە. ئەگەر بۇ نەرسىگە بەك ئويلىنىپ كەتسە ھەم باشقا شۇنداق كەتكەن ئېزىپ كېتىدۇ ئەمدى. ئەگەر مۇشۇ گەپنىڭ ئۆزىدە، مۇشۇ گەپنىڭ ئۆزىدە، مۇشۇ ئىمام تەپتازانىدەك ۋە ئۇنىڭدىن باشقا يەنە ئاشۇنداق پەيلاسوپ ئىسلام دىنىمىزدا چىققان، ئىلمىي كالامدىن چىققان كاتتا ئالىمدەك ئالىم چىقمىغان بولسا، قانداق بولاتتى؟ ئۇ چاغدا جىق ئادەم ھەممىسى سۈننە، ئەھلى سۈننەگە يوقاپ كېتەتتى. قانداق بولاتتى؟ مۇتەزىلە چىقاتتى. ئەھلى تەۋھىد دەپ قويسا، ئۇنىڭ گېپىنى، ھو دەپ ھەممىسى ئەقىلگە ئاساسلىنىپ قالىدىكەن، ئۇ دۆڭسۈرۈپ كەتتى. ئۇ چاغدا ھەممە ئادەم ئازغۇن بولۇپ ياشاپ كەتتى. خۇداي مانا مۇشۇنداق ئالىملارنى ئۆزىنى چىقىرىپ، شۇڭا ئەھلى سۈننە ۋە جامائەت ئېتىقادى دەۋاتقان ئاشۇ ئېتىقادنى ئۆزى ساغلام بىر شەكىلدە كۈنىمىزگە يەتكىلى نېمە قىلدى؟ نېسىپچۇ قىلدى، شۇنىڭغا خىزمەت قىلدى. ئۇنداق ئىكەن، ھازىر بۇ دۇنيادا ھازىر كېلىۋېلىپلا، ھازىر ئۇنىڭكى ئەشئەرى ئانداق، مانداق دەپ، ئۇنداق دېيىشنىڭ ئۆزى ئىنساپسىزلىق ئۇ. ئىلمىي ئادەمگە ئىنساپسىزلىق. ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ دەۋرنىڭ ئۆزىدە بولۇپ قالغان بولسا، جەزمەن ئاشۇنىڭغا، ئاشۇنىڭ بىر يول تېپىش كېرەكتى. نېمە ئۇ؟ ئۇ بىر تەرەپتىن مۇشۇ مۇتەزىلىنىڭ كىتابلىرىنى تەرجىمە قىلىپ، ئۇ دەرسنى ئۆگىتىپ، تەبلىغ قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ھەممە يەرگە كېتىپ بارغان يەرنىڭ بۇ ئادەم قوپۇپ ئەمدى قانداق قىلسا مەيلى دەپ تۇرامدا؟ تۇرماي ئۇنىڭغا ھەرىكەت قىلىش كېرەك. بۇ ئىلىمنىڭكى نېمىسى ئۇ، تەبىئىتى ئۇ. ئۇنداق بولغاندىكىن مەن مۇسۇلمان دېدى قاراپ تۇرغىلى بولمايدۇ. شۇ ئادەمنىڭ ئۆزى، ھازىر ئاشۇنداق دەۋاتقان ئادەمنىڭ ئۆزىمۇ، ئەگەر شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇنداق ياشاپ قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاجايىپ ئىسلام دىنى رەت كەڭرى تەرەپكە يايىلىپ، ھەر دىندىكى، ھەر پىرقىدىكى ئىنسانلار ئىسلام دىنىگە ئىچىگە كىرىپ، بۇ كىرگەننىڭ ئۆزى خالىس كىرگەنلەر بار، مەقسەتتە كىرگەنلەر بار، خائىنلىق قىلىپ كىرگەنلەر بار، دىننى بۇزۇۋاتىمىز، بۇلارنى خارلاشتۇرىمىز، ئۇنىڭ ھاكىمىيىتىنى ئۆرۈۋاتىمىز دېگەن مەقسەتتە، شەكىلدە بولسۇن كىرگەنلەر بار. بۇ قىلىش ئارقىلىق ئىسلام نېمىگە، مۇسۇلمانلارغا ھەر تەرەپتىن زىيان ئۇرغانلىرىچۇ بار. مانا مۇشۇنى، ئۇنى ئەمدى ھازىرقىدەك ئۇ تەرەققىيات ئۇنداق بولمىغانىكەن، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم مەن مۇسۇلمان دەپ تۇرسا، ئۇ ئادەم شۇ گەپنى قىلىپ قۇرئان مۇشۇنداق دەپ تۇرسا، تۇرغاندا قانداق قىلغان گەپ ئۇ چاغدا؟ ئۇنى دەۋاتقان يەر قۇرئان ھەدىسكە، يەنى قۇرئان دەۋاتقان گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنى بىر نەرسە دېمەك تەس. بۇنى ئاندىن كېيىن شۇ خىلدىكى مۇتەخەسسىس، شۇ خىلدىكى ئىشنى بىلگەن ئەھلى بولغان ئادەملەر بۇنى بىلىپ ئانداق جاۋابچۇ بېرىدىغان گەپ. جاۋاب بېرىپ ئاندىن كېيىن بۇ دىنىمىزنىڭ ساپ بولۇشى بولغان ئېتىقادنى مۇشۇ كۈنگىچە ئەكەلگەن گەپ. بولمىسا، ئەگەر مۇشۇنداق بولمىسا قانداق بولىدۇ يەنە؟ يوق بولدى. ئەمدى قوپۇپ، ما دۇنيا كېلىۋېلىپ، ئاندىن كېيىن ئا دەپتۇ، مۇتەئەززىل دەپتۇ، ئەشئەرى دېگەن ئازغۇن، ماتۇرىدى دېگەن ماڭدۇ دەپ قويسا، ئەھلى سۈننە دېگەن بىز ئەھلى ھەدىس دەپ قويسا، ئۇ چاغدا ئەھلى ھەدىس بولسا، سىز زارىڭىزدا، سىزنىڭكى ياشاۋاتقان دائىرىڭىز، ھازىر زامانىڭىزدا شۇ يەردە ھەممىنى قامال قىلىپ، ئاشۇ موككىتە ئۆينىڭ ئىچى جىممىدە تۇرۇۋالسىڭىز، ئۇ چاغدا بولىدۇ. جەمئىيەت ئۇ ئەمەس. دۇنيادا ھازىر نېمە ئىدارە قىلىۋاتىدۇ؟ پىكىر، چۈشەنچە. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئالاھىدە نېمە قىلىش كېرەك، ئۇ دىققەت قىلىش كېرەك. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى، ما گەپنىڭ ئۆزى خەلق ئاممىسىنىڭكى ئوتتۇرىسىدا دېگەندەك نېمە ئەمەس، ئۇلار مۇمكىن ئەمەس. ئۇلارچۇ، ئۇلار بىلالمايدۇ يا چۈشىنەلمەيدۇ. ئەگەر بۇنى چۈشىنىدىغان ئادەم بولسا، ئەمدى بۇنى يېڭىدىن بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بۇ گەپنى كۆتۈرۈپ چىقىشنىڭ ھاجىتى يوق. ئەمما شۇنداق بىر پىكىرغا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ كىتابلار جىق چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ ئېتىبارەن ئۇنى ساقلىنىش ئۈچۈن شۇ بۇ كىتابنى مۇشۇنداق ئېتىقادىي مەسىلىلەرگە ئاغىنە بولغان كىتابلارنى، ئاشۇنداق ئىلمىي تەۋھىدلارنى ئوقۇشچۇ لازىم بولىدۇ. شۇڭا نېمە قىلىۋاتىمىز بۇنى؟ ئوقۇپچۇ قىلىۋاتىمىز. سەۋەبچۇ شۇ. ئەمدى ئۇنىڭ بىلەن ھېچقانداق كارى يوق ئىكەن، مەسىلەن. كارى يوق شۇ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا، ئامەنتۇ بىللاھى كەما ھۇۋە بى ئەسما ۋە سىپاتى ۋە جەمىئە ئەھكام ھاكام دېسەك يەتتى. مۇپەسسەل قىلىپ، ئامەنتۇ بىللاھى ۋە مالائىكەتى ۋە كۇتۇبى ۋە رۇسۇلى دەپ ئۇنى بىر چۈشۈرۈپ، ئۇنداق قىلسام ئۇنىڭكى مۇسۇلمان ئىكەنلىكى شۇنىڭ يېتىدىغان گەپ. خاتىرجەم نامىزىنى ئوقۇپ، ئاشتا ساپ، ئاشتا نېمە شۇبھىدە بەرسە ناھايىتى ياخشى. ئەمما ھازىرقى دۇنيادىكى ھەر خىل تەبىقىدىكى، ھەر خىل پىكىردىكى ئىنسانلار ئارىلاشقان ۋاقتىدا ئۇ چاغدا بۇنىڭ دەلىل كېتىدۇ. شۇڭا يېنىمىزدىكى ئادەملەر، بالىۋاقىمىزدىن تارتىپ، مۇشۇ ئادەملەرنىڭ ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، بىز مۇسۇلمان تۇرۇقلۇق، ئۇ بالىنىڭ ئۆزى ئاشتا ئاتېئىست، دىنسىز ۋە ئۇنىڭكى ئىسلام دىنىنى ياخشى كۆرمەيدىغان، ئاشتا بولۇپ كېتىشى سەۋەب بىكار ئەمەس. ئاشۇ غەيرىدىكىلەرنىڭكى ئاشتا ھەر خىل ئويۇنى ۋە ئۇلارنىڭكى توسۇققا چۈشۈپ، شۇڭا ئالدىنىپچۇ ئاشتا كېتىپ قالغان گەپ. بۇنى ئەمدى بىز ئاتا-ئانا بولغاندىن بىز يەنە قارالمىغان بىلەن، ئۇ بايا چىققان ۋاقتىدا ئۆزى باشقا ئىشنى قىلىپ، ئاندىن كېيىن ئۆزى ئايرىم بولغان ۋاقتىدا ئۇنى قىلىۋەردى. ئۇنداقچۇ بولمايدۇ. شۇڭا بۇ دۇنيادا ئۇنداقچۇ ھازىر دەۋرىمىزدە بۇ ئوخشىمايدىغان گەپ. بىزنىڭكى ھېچقانداق ۋاقىتتا قورقۇشىمىزچۇ يوق. بىزنىڭكى دىنىمىز ئوتتۇرىغا قويغان تەلىماتنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقتىمىزدا ئىنسانىيەتنى بوغۇپ قويىدىغان، ئىنسانىيەتنىڭ تەرەققىيات ۋە ئۇنىڭكى گۈللىنىشىگە قارشى تۇرىدىغان، ئوبدان نەرسە ئىشلىمىسۇن، خارلاشسۇن، مۇشۇنداق خار، زەبۇن، ۋەيران بولۇپ، ئۇنداق ئۆتسۇن دەيدىغان دىنچۇ ئەمەس. بۇ نېمە؟ ئىنسانلار قانداق قىلسا ئوبدان ياشايدىكى دەپ، ئىنساننىڭكى بەخت-سائادىتى ئۈچۈن كەلتۈرۈلگەن، ئەۋەتىلگەن نېمە ئۇ؟ دىن. بۇ ھەم ئەقىلغا ۋە مەنتىققە ھېچقانداق تەلىماتى زىتچۇ ئەمەس. نېمە زىت ئەمەس. ھەممىسى نېمە؟ ئەقىلغا ۋە مەنتىققە نېمە؟ ئۇيغۇن. ئەگەر سىزنىڭكى ئەقلىڭىز ۋە مەنتىقىڭىز توغرىلىپ، باشقا بىر يەرنىڭ ئۆزىدىن نېمە بولمىسىلا، باشقا بىر يەرنىڭكى ئۆزىدىن ئۇنى خەتەرلىك نەرسە ئۇچراپ، ئۇنىڭكى ئۇژۇندۇنلىرىنى يالاپ، ئۇ چاغدا ئىچىپ ئۇنى قىلمىسىڭىز، سىزنىڭ تەبىئىتىڭىز ساق-سالامەت بولسا، بۇ ئەقلىڭىز ئۇنايدۇ. نېمە قوبۇل قىلىدۇ؟ تارىختىن بۇيان نەچچە مىليون، نەچچە مىليون ئىنسانلار قوبۇل قىلىپ، شۇنىڭ ئاستىدا كېتىپ بارغان تۇرسا. ئەمدى ھازىرقى كىچىككىنە يا ئىسلام دىنىمىزنىڭكى دۈشمەننى، ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى، ئۇنىڭكى تاجاۋۇزچىسى، بىزنىڭكى ئەشەددىي دۈشمىنىمىز، ھەر تەرەپتىن بولغان دۈشمەننىڭكى مەكتىۋىدىكى كىتابنى، بىر ئىلىمنى مەن ئوقۇۋالدىم دەپ، ئاندىن كېيىن ئاپىرىپ ئۇنىڭكى ئوقۇغان بەك كاتتا ئالىم كەتتى دەپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزغا، ئەجدادىمىز قىلىۋاتقان، ئېتىقاد قىلغان دىنغا ھۇجۇم قىلىپ، مۇنداق قىلسا بۇ توغرا بولامدۇ؟ توغرىچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.